Salut tout le monde, j'espère que tous et toutes vous allez bien. Alors aujourd'hui, رجعنا لكم بفيديو جديد فيما يخص composition du français du troisième trimestre لهاد المرة pour les premières années moyennes. Donc bien sûr la durée تاعها راح تكون 2 سوايع. D'accord؟ Donc كيما العادة راح نقرا لكم en français et en arabe. Donc écoutez avec moi. Le réchauffement climatique, aussi appelé réchauffement planétaire. يعني le réchauffement climatique هنا هو الاحتباس الحراري أو ما يسمى كذلك الاحتباس الأرضي est une augmentation، هو عبارة عن تزايد مستمر durable de la température، يعني تاع الحرارة، pendant plusieurs années، يعني عبر العديد من السنوات، sur toute la surface de la planète، عبر كامل مساحة الأرض. Ce phénomène، هذه الظاهرة، est causé par la pollution de l'air. هذه الظاهرة سببها، causé c'est سببها، la pollution de l'air اللي هو تلوث الهواء، et l'augmentation des gaz، زيادة في الغازات أو ارتفاع مستوى الغازات à effet de serre. Il a des conséquences désastreuses. Donc لديه نتائج، هذا ال réchauffement climatique لديه نتائج كارثية. La fonte des glaces، يعني ذوبان الجليد تاع l'Arctique، يعني القارة القطبية الشمالية. L'augmentation du niveau des océans، يعني ارتفاع مستوى المحيطات. La multiplication des problèmes de santé، يعني تضاعف مشاكل الصحة. La modification، التغيرات، مثلا عندنا la sécheresse اللي هي الجفاف و la tempête هي العواصف. Afin de réduire les émissions de gaz، يعني بعد ما قرروا انهم ينقصوا من les émissions de gaz، من ارتفاع الغازات، de simples gestes quotidiens peuvent être pratiqués، يعني عن طريق تصرفات بسيطة نقدروا نطبقوها، من بين changer les habitudes de transport، يعني راح نغيروا عادات النقل، مثلا نستعملوا vélo au lieu de voiture، يعني نستعملوا la vélo، يعني الدراجة الهوائية ما عدا السيارة. ثاني عندنا acheter des fruits، يعني نشتروا les fruits et les légumes، يعني الخضر والفواكه المحلية، durant leur saison، يعني في موسمها. ثالثا trier les déchets، يعني هذيك الاوساخ كامل راح نديروها le recyclage، يعني الرسكله. اما الاخيرة فهي préserver les forêts، يعني كي نروحو نبغو يعني الحفاظ على الغابات، يعني كي نبغو نروحو نديرو pique-nique مع الاهل، مع الاصدقاء، مع الاقارب، كي نبغو نروحو للغابه للاستمتاع بالمناظر، ماذا بينا كي نبغو نديرو مثلا الشواء ولا باربيكيو ولا الى اخره نطفوا وراءنا وما ننساوش انه نطفوا النار تاع الشواء، من الاحسن يعني باش نخلو المكان تاعنا نظيف والناس اخرين يجوا يستمتعوا في هذاك المكان. هذا فيما يخص النص. نذهب maintenant الى الاسئله. Maintenant on arrive à la compréhension de l'écrite. Donc تابعوا معي اعزائي التلاميذ. Choisir la bonne réponse، يعني راح نختار الاجابة الصحيحة. L'auteur de ce texte، يعني الكاتب في هذا النص، raconte، informe، décrit. Bien sûr راح نختاروا إجابة informe لأنه راح يعطينا معلومات حول الاحتباس الحراري أو الاحتباس الأرضي. B، le texte parle de، يعني النص يتحدث على واش؟ هنا راح نختاروا أكيد من بين هادو A ولا B ولا C. Des énergies propres، يعني الطاقات الذاتية، أو le réchauffement climatique، أو du climat en Algérie، أو الطقس في الجزائر. Donc هنا كيفاش راح نختار الاجابة اعزائي التلاميذ؟ قلت لكم دائما وابدا كي تلقاو الكلمة تتكرر في النص، اذا هذاك هو الموضوع اللي راهم يتحدثوا عليه في النص، و bien sûr هو le réchauffement climatique. Question numéro 2، راح نستخرجوا من النص، قال لك relève، يعني toujours يستخرج، la définition، تعريف du réchauffement climatique، يعني راح نستخرج من النص تعريف الاحتباس الحراري. تابعوا معي الاجابة كيفاش تكون. Donc une augmentation durable هو عبارة عن est une، عفوا، هنا نزيدو est une augmentation durable de la température pendant plusieurs années sur toute la surface de la planète. إذا هنا أعزائي التلاميذ باش تخرجوا la définition من النص أو تعريف من النص، هو toujours نلقاو هذا EST أو est، d'accord، l'auxiliaire être اللي هو يدلنا على التعريف، d'accord. Donc c'est est une augmentation durable de la température pendant plusieurs années sur toute la surface de la planète. السؤال الموالي، تابعوا معي. Question numéro 3. Complète le tableau suivant à partir du texte. يعني راح نكمل هذا التابلو من خلال النص. Donc هنا راح نعطي في الخانة الاولى les causes de réchauffement climatique، يعني اسباب الاحتباس الحراري، والخانه الثانية راح نتحدثوا على les conséquences du réchauffement climatique، بمعنى نتائج الاحتباس الحراري. تبعوا معايا فيما يخص les causes، راني كتبت لكم هنا، تبعوا معايا. C'est la pollution de l'air، اللي هو تلوث الهواء، وعندنا كذلك l'augmentation des gaz، يعني زيادة في مستوى الغازات. هذا فيما يخص الاجابه. الاجابة الثانية راح تكون كالاتي: les conséquences او النتائج تاع ال réchauffement climatique هي عندنا la fonte، تبعوا معايا مليح، la fonte des glaciers de l'Arctique، يعني ذوبان الجليد تاع قارة القطب الجنوبي الشماليه، l'augmentation du niveau des océans، يعني زيادة في مستوى المحيطات. كذلك لدينا la multiplication de problèmes de santé، يعني تضاعف مشاكل الصحه، وكذلك لدينا la modification، يعني التغيرات التي تطرا مثل la sécheresse اللي هي الجفاف، وكذلك عندنا la tempête اللي هي العواصف. نذهب الآن للسؤال رقم 4. السؤال رقم 4 يقول: réponds par vrai ou faux، يعني راح نجاوب بصح أو خطأ. عندنا: pour réduire les conséquences du réchauffement climatique، il faut consommer beaucoup d'eau، يعني باش نقصوا من نتائج او باش نقصوا من النتائج تاع ال réchauffement climatique، يعني الاحتباس الحراري، يجب علينا ان نستهلك الكثير من الماء. وهذه الاجابة هي عبارة عن اجابه خاطئه. ليس مذكور علينا يعني باش نشرب الماء يعني راح نقص من الاحتباس الحراري، هذه غير موجوده. B. Le réchauffement climatique est une augmentation durable de la température. Oui, ça c'est vrai. هذه إجابة صحيحة، c'est vrai. تابعوا معي اللي بعدها. La pollution de l'air ne provoque pas le changement climatique. يعني قال لك التلوث الهواء ما يسبب لناش le changement climatique، التغيرات المناخية، وهذه إجابة خاطئة. Voilà, c'est faux. أما السؤال أو D، numéro D: ce phénomène est causé par le jet de plastique، يعني هذه الظاهرة سببها كذلك رمي البلاستيك، وهي إجابة صحيحة، c'est vrai. Maintenant, on va passer à la question numéro 5. Remplace le mot souligné par son antonyme. يعني راح نعوض هذه الكلمة اللي راهم مسطرين عليها في هذه الجملة بالضد تاعها، والضد تاعها راح يكون واحد من هادو ثلاثة. راح نقرا لكم الجملة: Il faut lutter contre la pollution avant qu'il ne soit trop tard. يعني لازم نحاربوا ضد التلوث قبل، avant qu'il ne soit trop tard، قبل ما يكون فات الأوان. Donc tard معناتها فات الأوان. Donc هل tard l'antonyme تاعها هي ou bien tôt ou bien échec؟ Donc bien sûr c'est tôt. Toujours نقولوا tôt ou tard. Question numéro 6. Des énergies renouvelables sont utilisées afin d'alléger les effets du changement climatique. السؤال رقم 6 يقول: souligner l'expression de but، يعني راح نسطر على العبارة التي تدل على الهدف. دائما وابدا اعزائي التلاميذ، قلت لكم دائما كي نبغوا نسطروا على l'expression de but ولا la proposition de but، راح نسطروا من كلمة afin de ونروح، ولا pour de ونروح، ولا dans le but de ونروح حتى النقطة، d'accord؟ ما كانت هذه الجملة من afin حتى للنقطة، من afin ما كنتش الإجابة afin d'alléger les effets du changement climatique. نروح الآن للسؤال رقم 7. Alors, question numéro 7. Mets les verbes entre parenthèses au passé composé. يعني الأفعال اللي بين قوسين أو اللي بين قوسين راح نديرها في ال passé composé. Un célèbre scientifique partir au pôle Nord. Donc هنا على بالنا بلي le verbe partir تصرف toujours مع l'auxiliaire être. Un في راسنا نعوضوها ب est، وال passé composé تاعها يولي بهذا الشكل: est parti. Est parti. Question اللي موراها اللي هي رقم 8، ماهيش واضحة عفوا. Écris correctement les participes passés suivants. يعني هنا راهم عاطينا l'auxiliaire، حنا فقط راح نديرو participe passé. Alors كيما le verbe connaître ici, c'est un verbe du troisième groupe. Le verbe troisième groupe، قلنا ال participe passé ça change complètement، يعني الفعل يتبدل كامل ويولي بهذا الشكل: connaître يولي est connu، يولي connu، d'accord؟ انا juste هنا كتبت l'auxiliaire، mais هو ال participe passé تاعو c'est connu، voilà. اللي بعدو le verbe prendre. Le verbe prendre، ال participe passé تاعو يكون بهذا الشكل pris، يكون بهذا الشكل pris. نقولو je prends، tu prends، il elle prend، que ce phénomène نعوضوها ب il، donc نقولو il prit. اما السؤال الاخير هو قلنا proposer un titre au texte، يعني راح نعطي عنوان للنص. كل واحد هنا حر في العنوان. انا هنا اختارت لكم العنوان الواضح اللي هو le réchauffement climatique. Maintenant, نروح الآن la production écrite. Maintenant, on arrive à la production écrite. يعني راح نكمل الفراغات هذو بالكلمات الآتية: les calottes اللي هي القبعات الجليدية، augmentation الزيادة، le désert الصحراء، eau الماء. Température الحرارة، changement climatique التغيرات المناخية، les glaciers الجليد. إذا le bien sûr الإجابة الأولى راح تكون le changement climatique هو se manifeste par، أو هو عبارة عن ماذا؟ هو عبارة عن augmentation، هو زيادة في ماذا؟ زيادة أو نقصان de la température moyenne، يعني هو زيادة أو النقصان في الحرارة المتوسطية. Des changements التغيرات de la circulation atmosphérique، يعني التغيرات في الحركة الجوية، et du cycle de l'eau، وهو عبارة كذلك في التغيرات في الحركة الهوائية وكذلك الدورة المائية. Ces changements هذه التغيرات influencent sur la formation، يعني تأثر على التشكلات. أول تشكل هو التشكل الصحراء، le désert، la taille des calottes، la taille يعني حجم القبعات الجليدية، la taille des calottes glaciaires bien sûr et des glaciers bien sûr، تأثر على مستوى الجليد. Le niveau de mer et le degré، le niveau de mer يعني مستوى الماء، et le degré de l'acidité ومستوى أو نسبة الحموضة، حموضة ماذا؟ ماء البحر. اذا هذا فيما يخص نتائج تاع le changement climatique اللي هو le réchauffement climatique. نتمنى تكون الموضوع كان في متناول الجميع. Bien sûr on arrive à la fin تاع la vidéo. نتمنى انه هذا la vidéo عجبكم وكان في المستوى. Bien sûr ما تنسوش تكتبوا لي في التعليقات اذا عندكم اقتراحات او تساؤلات او اي سؤال ما فهمتوش، راح نكون اكيد هنا باش نساعد كامل التلاميذ او الاولياء. في النهاية ما تنساوش تابوني في la chaîne تاعي، activer la cloche pour recevoir toutes mes vidéos. À la prochaine fois. Bye bye.